بسم اللہ الرحمن الرحیم۔ یونین کونسل براٹلا نے ساریاں دوستاں بھائیاں کی ایک دفعہ پھر سلام جی۔ ماجد خان بولی رہیا جی۔ ماشاءاللہ جی، اے اساں نی روڈ جیہڑی تیار ہوئی ہے جی، میں تساں کی تھوڑا جیہڑا نا اس نا نظارہ دساں۔ ماشاءاللہ بڑی خوشی ہونی ہے جی جس لے اساں روڈ تکنے آں۔ سو ساریاں واسطے دعا کرنے آں جی، جتنے وی لوگ اس کار خیری حصہ گھنی چکے ہن یا جیہڑی کوشش کرنے ہن، دعا کرنے آں او وی جلدی، جلد از جلد جیہڑا نا اپنی ڈونیشن بھیجن۔ یقین کرو کہ جیہڑے لوگ اتھوں، جیہڑے دور دراز نے گزرنے ہن، یقین کرو اتنیاں دعائیاں دینے ہن، اور جیہڑا نا اتنی خوشی محسوس کرنے ہن کہ اگر تساں اپنے مدد آپ جیہڑا نا روڈ بنائی رہے ہو اور ایک اچھی اور معیاری روڈ بنائی رہے ہو۔ میں سارے جیہڑے گروپ نے ممبران انہاں نا شکریہ ادا کرنا جی، اور سپیشلی بھائی مختار صاحب نا، جنہاں جیہڑا نا اس نی بنیاد رکھی ہے اور اساں کی جیہڑا نا موٹیویٹ کیتا ساریاں کی۔ یقین کرو کہ یقین نہیں اچھنا کہ اساں اے روڈ اساں بنائی رہے ہاں۔ اس طرح محسوس ہونا کہ ایک خواب ہے۔ بہرحال، اللہ پاک جی بھائی مختار کی وی سلامت رکھے اور اس گروپ کی جیہڑے چلانے ہن سارے دوست اساں نے جیہڑے تعاون کرنے ہن، انہاں نے شکریہ ادا کرنے ہاں۔ میں ایک دفعہ پھر رفیق فاروقی صاحب نا تہہ دل تھی مشکور ہاں جی۔ یقین کرو کہ اج جتنے لوگ وی اتھا روڈ پر آئے، انہاں واسطے دعا کیتی ہے۔ اور اساں وی دعا کرنے آں، اور انہاں نے جتنے وی براٹلا واسطے خدمات ہن، او وی جیہڑا نا زیر بحث آئیاں ہن۔ اساں انہاں نا ایک دفعہ پھر شکریہ ادا کرنے آں جی۔ اللہ پاک انہیں سلامت رکھے۔ انہاں بہت بڑی ڈونیشن دتی ہے جی، سب تھی زیادہ ڈونیشن جیہڑی ہے آئی ہے گروپ وچ انہاں نی ہے۔ باقی دوستاں نا وی شکریہ، اے نہیں کہ جنہاں باقی بھیجے ہن انہاں نا کوئی، او وی اساں واسطے قابل احترام ہن جی، جس 1000 روپیہ دتا او وی قابل احترام ہے، جس 500 دتا۔ بہرحال ساریاں دوستاں نا شکریہ جی۔ جتنے وی دوست جیہڑا نا اتھے اس کار خیری حصہ گھنی رہے ہن، اس گروپ واسطے کم کری رہے ہن، جیہڑے یورپ وچ، انگلینڈ وچ، بیرون ملک جیہڑا نا جتنے وی لوکاں کی موٹیویٹ کرنے ہن، کوشش کرنے ہن گروپ واسطے دن رات ایک کیتا انہیں، اساں انہاں نا شکریہ ادا کرنے آں جی۔ ماسٹر آصف جاوید صاحب نا وی تہہ دل تھی مشکور ہاں جی۔ انہاں جیہڑا نا او رفیق فاروقی صاحب کی موٹیویٹ کیتا یا انہاں تک جیہڑا نا اے پہنچایا۔ باقی ہور جتنے احباب ہن جی، میں انہاں نا شکریہ ادا کرنا۔ نمدار یاسر صاحب نے کل پیسے اساں کی وصول ہوئی گئے ہن جی، انہاں جیہڑے بھیجے ہن، نمدار بابر صاحب فون وی کیتا سی جی، انہاں نا شکریہ ادا کرنے آں۔ باقی جتنے وی ڈونیشن آئی ہے جی، معذرت، روز دسنا ہی پینا کہ اساں ظاہر ہے روڈ پر ہونے آں، نیٹ نی پرابلم ہے، ویڈیو وی جیہڑا نا اساں اپلوڈ کرنیاں ہونیاں ہن، وائس میسج سنی وی نہ سکنے، جواب وی نہ دئی سکنے۔ اس واسطے اساں اک واری ساریاں نا شکریہ ادا کرنے آں اور کرنے رہساں۔ جس 1 روپیہ وی دتا جی، اللہ پاک اس نے جیہڑا نا درجے بلند کرن جی، دنیا پری اور آخرت پری۔ باقی جتنے وی لوگ ہن جی، اساں انہاں نا شکریہ ادا کرنے آں۔ اس توں بعد کینی نے حوالے نال جیہڑا کوئی ایشو ہے، کوئی بات نہیں بٹ صاحب، اساں کی جس طرح فارسٹر صاحب دسیا ہے، اساں تاں ظاہر ہے اوہی گل کرنی سی۔ چیف کنزرویٹو نال وی گل ہوئی ہے، اس آخیا جی کسے بندے اتھوں جیہڑا نا فوٹو پکچراں بھیجیاں مکی کہ جیہڑا نا اتھا پتھر بھننے پے لوگ۔ بہرحال، چلو اساں کوشش کرنے آں پے وے اور کوشش کرساں، اساں نا کم ہے، اے جیہڑی روڈ ہے جیہڑا نا اساں اس کی جیہڑا ٹارگٹ ہے اس کی کلیئر کراں۔ بہرحال چھوٹیاں موٹیاں رکاوٹاں آسن، کوئی بات نہیں، اساں انشاءاللہ جیہڑا نا دل چھوٹا نہ رکھنا ہے، نہ ہی اساں جیہڑا نا کوئی پریشان ہاں۔ انشاءاللہ اگر اساں چاہیا تے اس گل پر آئے آں تے اساں بغیر اجازت تھی بٹے اتھوں بھنی گھنساں، کوئی ایسی گل نہیں۔ لیکن چلو، اساں چاہنے ساں کہ کوئی ایسی گل نہ کراں جس نال جیہڑا نا کوئی فساد ہے یا کوئی ایسی بات ہے۔ بہرحال، چلو ایک الگ بحث ہے، ویڈیو کلپ کافی لما ہونا۔ میں دوبارہ پھر ساریاں بندیاں نا شکریہ ادا کرنا جیہڑے وائس کلپ چھوڑنے جی، انکل افضل صاحب، ماسٹر آصف جاوید صاحب، انکل رحمت اللہ صاحب، پیارے بھائی شہزاد صاحب سعودیہ تھی، راجہ ندیم صاحب، سید ضمیر حسین شاہ صاحب جی، انہیں اللہ پاک سلامت رکھے۔ اساں نے پیارے بھائی جی اورنگزیب صاحب جی امریکہ تھی، اللہ انہاں کی خوش رکھے۔ باقی شفیق بٹ صاحب ہن جی، باقی جتنے نیب گل صاحب، اور جتنے بھی دوست احباب ہن جی، اساں نے نوید اصغر صاحب جی، ماشاءاللہ اساں نے ینگ جنریشن نے جیہڑا نا او ستارہ ہن جی، سٹار ہن۔ اللہ پاک انہاں کی بھی سلامت رکھے۔ باقی جتنے بھی دوست ہن جی، اگر میں ناں نہ گھنی سکاں، معذرت کرنا آں۔ ویڈیو کلپ کافی لما ہوئی گیا، انشاءاللہ جیہڑا نال نال تساں اپڈیٹ کرساں، کم اساں نا جاری ہے۔ تے میں تساں تھوڑا جیہڑا نا ویو وی کراں اگے پچھے نا۔ یقین کرو کہ روڈ ماشاءاللہ بہت ہی خوبصورت لگنی ہے اور بہت ہی معیاری بنی رہی ہے۔ اسے نال اجازت چاہساں۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یونین کونسل براٹلا نے تمام احباب کی السلام علیکم۔ ماجد خان بولی رہے جی، سہنسہ براٹلا تھی۔ روڈ نا کم جاری ہے جی۔ اساں نے جیہڑا نا لیبر لگی ہوئی ہے۔ کم زور و شور نال جاری ہے جی۔ میں سب تھی پہلے جتنے بھی دوست احباب نی ڈونیشن اساں وصول ہوئی ہے جی، انہاں نا شکریہ ادا کرنا جی۔ اللہ پاک انہاں نا اے صدقہ اپنی بارگاہ قبول و منظور فرمان۔ اس تی بعد میں فاروقی صاحب نا، رفیق فاروقی صاحب نا تہہ دل تھی مشکور ہاں جی۔ اللہ پاک انہاں کی سلامت رکھے جی۔ انہاں 6 لاکھ نا اعلان کیتا۔ ماسٹر آصف جاوید صاحب نا راتی ایک نوٹ پڑھیا سی، بڑی خوشی ہوئی جی۔ اور دعا کرنے آں اللہ پاک فاروقی صاحب نے فیملی کی جیہڑا نا صحت تندرستی اور مصیبت پریشانی تھی دور رکھن جی۔ اور جتنے ہی انہاں نے فوت شدگان ہیں، اللہ پاک انہاں کی جنت وچ اعلیٰ اور ارفع مقام عطا فرمان۔ یقین کرو کہ بڑی خوشی ہوئی ہے جی، جتنے بھی اساں نے لوگ اتھے ہیں، انہاں دعائیاں دتیاں جی، انہاں نی فیملی واسطے کہ اساں نے گروپ وچ سب تھی بڑی ڈونیشن ہے جی۔ اللہ پاک انہاں کی سلامت رکھن جی۔ اللہ پاک ہی اجر دئی سکنے جی، اساں تاں دعا ہی کری سکنے آں۔ باقی روڈ نا کم تساں نے سامنے آ جی، ماشاءاللہ جیہڑا نا اساں نی روڈ جیہڑا نا بنی رہی ہے جی۔ اور جیہڑا نا دعا ہی ہے کہ اللہ پاک ساریاں کی جیہڑا نا سلامت رکھن اور جس جس اس کار خیری حصہ گھندا آ، انہاں نے کاروبار ہی دن دگنی رات چگنی ترقی عطا فرمان اور انہاں کی ہر مصیبت پریشانی تھی دور فرمان، صحت تندرستی عطا فرمان، لمی عمر عطا فرمان۔ ساریاں دوستاں بھائیاں نا شکریہ جی۔ سارے اج اساں نے راجہ تجارت صاحب، اے اپنے ہتھاں نال اے وی جی چھوٹا موٹا کم کرنے، بھائی ظفیر صاحب، بھائی سلیم، مولوی شراز، عجائب صاحب، باقی ماموں تنویر، راجہ شپال، چوہدری زمان صاحب، چوہدری ریاست صاحب، سارے بندے اتھے ہیں جی، ساریاں نا شکریہ ادا کرنے ہیں جی۔ اور امید کرنے ہیں کہ اے گروپ اسے تے رواں دواں رہسی اور جیہڑا نا اساں روڈ نا کم جیہڑا اساں دا ٹارگٹ ہے، انشاءاللہ اساں کلیئر کرساں۔ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یونین کونسل براٹلا نے ساریاں دوستاں کی پیار بھرا سلام جی، ماجد خان بولی رہیا۔ اساں کول آئے ہیں جی سید امجد حسین شاہ صاحب، پڑکاس تھی جی، اسپیشلی روڈ تکنے واسطے۔ انہاں کو پچھساں کہ تساں جیہڑا نا اے روڈ کیسی بنی رہی ہے اور تساں نے کیا جیہڑا نا ویوز۔ ماشاءاللہ جی، بہت زبردست روڈ بنی ہوئی ہے۔ تے ساریاں دوستاں نی، یونین کونسل براٹلا نے گروپ نے اندر جتنے بھی دوست ایڈ ہیں، جیہڑے مدد کری رہے روڈ پر، روڈ واسطے پیسہ بھیجی رہے، ساریاں دوستاں کی مبارکباد بھی پیش کرنے ہیں۔ ساڑے حلقہ 5 براٹلا وچ مین سڑک اے ہے کہ جیہڑی اپنی مدد آپ سارے بندے کم کرائی رہے۔ اللہ جیہڑے جیہڑے بندیاں اس روڈ واسطے پیسہ بھیجیا ہے، اللہ پاک انہاں پر رحم کرے تے دن دگنی رات چگنی ترقی دے انہاں کی۔ اور جیہڑے انہاں نے لواحقین اس دنیا فانی تو چلے گئے، اللہ پاک انہاں کی جنت دی جگہ دے۔ بالخصوص راجہ مختار راں ڈیڑھ دو مہینے لائی تے واٹس ایپ گروپ بنایا، اللہ پاک انہاں کی اجر عظیم دے۔ تے اے بہت بڑا کم ہے انہاں نے۔ تے اساں انہاں نا احسان نہ بھلی سکنے۔ تے مزید جیہڑی اے موذی بیماری ہے، اللہ پاک اس تو نجات عطا فرمائے۔ تے ماشاءاللہ جی بہت زبردست کم ہوئی گیا روڈ نال۔ ساریاں دوستاں کی سلام۔ رحیم گروپ نے سارے دوستاں کی السلام علیکم۔ ماجد خان بولی رہے ہیں جی، سہنسہ براٹلا تھی۔ اس لے اساں سہنسہ جامع مسجد ہی ہیں جی۔ کھانے نا ٹائم ہوئی گیا۔ اج نا کھانا جیہڑا نا میرے پیارے دوست بھائی شیخ نوید اقبال صاحب ولد شیخ محمد اقبال پڑکاس، انہاں نی طرفوں ہے جی، انہاں کھانا دتا آ اج۔ دعا کرنے جی اللہ پاک انہاں نے گھر جیہڑا نا برکت نازل فرمان اور انہاں نے کاروبار وچ مزید ترقیاں اور آسانیاں پیدا کرن۔ کھانے نا اہتمام انہاں کیتا، شیخ نوید اقبال اور شیخ اقبال پڑکاس آلے۔ باقی اساں نے احباب کھانا جاری ہے جی۔ اساں دعا کرنے آں انہاں واسطے جی۔ شیخ اقبال صاحب وی بڑا روڈ پر ٹائم دینے، انہاں نے جیڑا نا صاحبزادے شیخ نوید صاحب انہاں ڈونیشن وی دتی سی، انہاں شکریہ ادا کرنے اور کھانے نا بندوبست کیتا، انہاں نے شکریہ ادا کرنے۔ تے راجہ تجارت صاحب ہن جی، اے وی آئے ہوئے ہن، روڈ پر وی ہونے ہن۔ باقی حافظ صاحب ہن، بھائی ظفیر صاحب جی، اج جیڑا برتانے پے ہوئے جی، دیگا بیٹھے ہوئے جیڑا نا، تے اج خیر نہیں جیڑا نا۔ ہاں۔ دیگا نی خیر نہیں۔ دیگا نی خیر نہیں جناب، اے نال میں جیڑا نا تھوڑا بہت جانیاں کی دسی ہونا۔ اج کمے نے پر ٹائم پر انہیں سرا پر کھلتے ہونے آں تے ہاں۔ جناب کھانے ٹائم بھی انہاں خیال رکھنا۔ ہاں، بالکل، بالکل، بالکل۔ نہیں جی، اج بڑیاں، اے پہلے جیڑا نا، برتانے آلے بیٹھے جیڑے ترے ترے چار چار بوٹیاں بانے، ویسے برتاوے جیڑا نا، او بانے ککھ وی نہیں۔ تے بہرحال چلو جی، جمیل صاحب وی ہیں جی، انہاں نا شکریہ ادا کرنے آں۔ اے راجہ شاہپال صاحب جی عرف بالا، باقی سارے دوست جی جیڑا نا اتھے ہن، راشد صاحب وی آئے ہوئے ہیں جی، بڑے جیڑا نا اللہ انہاں کی جزا دے جی اج۔ ہاں، ہاں۔ باقی چلو جی، ساریاں دوستاں شکریہ جی، ویڈیو بھیجی رہے ہاں، نیٹ پرابلم نی وجہ تھی کوئی اپلوڈ نہیں ہوئی رہیاں، نال نال تساں جیڑا نا اپڈیٹ کرنے رہساں دا۔ ہن لگنا جیڑا نا میں دیگ آلے پاسے جاواں، کیاں کہ جیڑا نا اتھے بندے اک نی ضرورت ہے تے حالات خراب ہن۔ نہیں جی، ماشاءاللہ بہت ہے، لیکن چلو پھر وی دیگا کول بہنا پیسی نا۔ اے جی اساں نے کیا کرنا ہے وہ؟ راجہ عجائب صاحب ہن جی۔ باقی سارے دوستاں شکریہ جی۔ اے جامع مسجد ہے جی، سہنسے آلی جی، اے اساں اس لے اتھے آں۔ کھانے نا اہتمام اتھے اساں کیتا آ، انہاں سامان اساں کی دئی گئے سن شیخ اقبال صاحب، تے انہاں نا اک دفعہ پھر شکریہ ادا کرنے آں۔ والسلام۔